اڙي ڇا جي پوليس ڇا جا لاش؟ مون کي ته ڳالهه سمجهه ۾ نه آئي ته هي ڇا ٿي ويو ته لاش ڪيڏانهن ويا ۽ پوليس ڪيڏانهن آئي؟ چڪر ڪهڙو هو؟ ۽ گهوٻاٽا تو ڪجهه ڏٺو؟ بابا مون ته رڳو ٺڪاء ٻڌا، پوليس اچي پئي، پوء ته مون ڏنو پيرن تي زور. ڪلو تون به ٻڌاء، تو به پنهنجي پيرن تي زور رکيو يا؟ هن وري جوتا بغل ۾ وڌا هوندا. سيٺ، پوليس چيو اهي لاش ناهن، ڌاڙيل آهن. مون به لاشن بدران ڏٺا ڌاڙيل. ابا، مون به ڏنو پيرن تي زور. بابا، خوف ۾ هن کي لاش به ڌاڙيل نظر آيا هوندا نه؟ بابا، وڏي افراتفري، هيڏانهن پوليس، هيڏانهن لاش، ڀڄ ڀڄان، رڳو لاش، پوليس، بابا اڄ ذري گهٽ انهي پوليس منهنجو به چانگرو ڪيو. مٺل، بابا تون جوان مڙس آهين، تون ٻڌاء تو ڪجهه ڏٺو؟ هل ڙي لاش توهان جا ٺڪا. بابل، رڳو ڌوڙ ئي ڌوڙ هئي، رڳو ڌوڙ ئي ڌوڙ. ڪلهه کان وٺي منهنجون اکيون خراب آهن بابل. ته پوء اهي لاش ڪيڏانهن ويا؟ گهوٻاٽا تو ڇا ڏٺو؟ بابا هيو ٺپ ٺپ انڌو باقي سائين ڪرامت بابو ويٺو آ وڏي اس فائر جو ڪيائين ڏتل ۽ قادن جيئرا ٿي وٺي ڀڳا. اڙي هيڏي لاش ڪيئن ڀڄندا؟ اڙي بابا ڪرامت سان ٻيو وري ڪيئن؟ هو چوندا ناهن ته موچڙي ۾ وڏي ڪرامت هوندي آ. لاش وٺي ڀڳا. ڀڳا. سنڀال سنڀال. سبسڪرائب ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.